الرحمن صاحب ءَ ریکویسٹ کنیں کہ تعلیم ءِ بابت ءَ، ہمے واک ءِ بابت ءَ دو چار گپ درشان کنیں۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ ایجوکیشن ءِ ذمہ داراناں، سیاسی کارکناں، سیاسی ذمہ داراناں، مئے اساتذہ کرام، اے واک ءِ شریک مئے معصوم چکاں۔ تعلیم انسان واسطہ بنیادی ضرورت ہے۔ انچو کہ انسان واسطہ آپ و خوراک و پوشاک ضرورت ہے، ہمے پیما انسان واسطہ تعلیم ضرورت ہے۔ مرچی واک ذریعہ ما اے پیغام دئیں کہ مئے ضلع گوادر ءِ ہما چک آ اسکول ءَ چہ ڈن یا والدین کجام بھی وتی یک ضرورت یا آ وتی چکارا اسکول ءَ آرگ ءَ تیار نہ آں۔ ما آیانا پیغام دئیں کہ تو وتی چک واسطہ دریایا یا مزدوری کنے کہ چک منی نان با، تعلیم آئی نان پیما ضروری ہے، پوشاک پیما ضروری ہے۔ آیا تعلیم بدے، آیا اسکول بیار۔ ما سیاسی جماعتاں بھی پیغام دئیں کہ آ وتی پروگرام، وتی سرگرمی، وتی جہد ءِ تہا انی مہم ءِ تہا اے گپ ءَ بھی مان بکناں کہ ہر اسکول ءَ، محلہ ءَ، وارڈ ءَ، میتگ ءَ، کوچگ ءَ، شہر ءَ کہ مئے گونڈو ڈنا ایں، آئی ءَ اسکول ءَ بیاراں۔ مئے سرکار ءِ کہ ادارہ آ بھی اے گپ ءَ کمپین ءَ شامل بہ باں، پرچا ضلع گوادر مرچی ضرورت ہے، مرچی کہ ضلع گوادر ہما علاقہ ءَ ادا جنگی بنیاد ءَ مارا تعلیم ءِ سرا کار کنگی ہے۔ ہنگامی بنیاد ءَ وتی چک مارا تعلیم یافتہ کنگی ہے۔ ادا یک سیلاب سی پیک ءِ کہ آئیگا ہے، سی پیک ءِ ہاتھی پیداک ہے۔ اے ہاتھی سرا سواری ہما صورت ءَ کت کنے کہ مئے چک تعلیم یافتہ باں، مئے چک تعلیم واناں، مئے چک زانتکار باں، ٹیکنیکل ایجوکیشن آیاں بی، گڑا ما سی پیک ءِ ہاتھی سرا سوار بیت کریں۔ اگاں ما تعلیم و ہنر ءُ فن ءَ پشتا بئیں، اے سی پیک ءِ ہاتھی ءِ پاد ءِ چیرا ما کائیں۔ ہمے واسطہ ہر فرد ءِ، ہر سیاسی جماعت ءِ، ہر والدین ءِ، ہر سیاسی کارکن ءِ، ہر فرد ءِ ذمہ داری ہے کہ آ اے مہم ءِ تہا ما زیات زیات وتی تعلیم ءَ بیتکا۔